راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتس راديو سلام أبزز اللقمو كبرا سمعتي نايلومي سولوس عسرت حموشة حساس فنونا يفلمالو مكتالكم بخبر نعدم أب تجري بفدرالو منجست الزقومة جزياو ممحدر كابسوني عسرت 4 تحساس سرحو بوقعي كم جمرة تجلسو أب إثيوبيا مبصح زكاده قدامي منستر سودان مسك قدامي منستر إثيوبيا بقداي كوينات تجري أمردا كم زي بصحو تحبيرو كينيان سومالن أو وطرياب زلوا الأوان بريزيدنت رئيس محدار سوماليلاند أب نيروبي وقعوا مبصح أكايدو راديو إرنا زينا بزرزر فدرالو منجست إثيوبيا أب لعلي كل التجراي كوينات دحر مواجو زقومو جيزياو ممحدار تمالسوني 14 تحساس بوقعي سرحو كم جمره أقل قلوزينا إثيوبيا قليسو اتمنشي ني جيزياوي محداري ناي تخلل كوينو بقدامي منستر أبي حمد نستمرصه مولو نقاب متقاس اب زغربو زينا أبالات كابينة تجراين أبالات حزباوي أقل قلوتاتن كاب 14 تحساسات حيزوم أب نطف سرحهم كم زركبو يفليتو انتقونه أبالات كابينة من محدار تجراي من مقانو من زد تمرصلو أقبابن أي تفلتن اتجيزياوي محداري كلتي بحقاو يخون بزي حقاو من قدي أب تحتي والكسبات زركبت أبناجون كأكب تصاوعي تغريبلو أب كل التجراي دحرز تولع كوينات حزباوي أقلقلوتات دويلو كم زلو زفلت كوينو أب زوان زدما داقم نمجمارو يسرح كم زلويو فدرالاو منجست زقلت درون أقلقلوتات تليفون مبراتن بكفيل مجمارو تفليتو مرحتي هو حد كساب زتحزن حزب دما حليفو كساب زهبومن أب تجراي تقامات كقص المخانو قدامي منستر أبي أحمد أبزي سالستزي مس أزز سراويت أب مقالي أبزي قبرو ركب تغيسو أب إثيوبيا وقعوا مبصح زكاده قدامي منستر السودان عبد الله حمدوك أب قدايتي أب كل التجراي زكاية زلو كيناتن تادوباتن بزملكت مس قدامي منستر إثيوبيا أبي حمد زكايدو ميت أب سمع كبصحو كم زي كالو ندبلوماسيان منشطات متقاس رويترز حبيرو عبد الله حمدوك أبتي بسنبت 13 تحساس أب أديس أبا زكايدو مبصح زباو ودب إيجاد أبو كينات تجراي بزعبا كل وزغل قوتاوي أبركتو كم زل على اللي تحبيرو انتقونه أبي أحمد إيجاد يخون كالوت أكلات أب قداي تجراي زأتو مغنيات كم زي بلومن كوينات تجراي دما كم زتزازمن كم زتقسلو تملكيتو بسنكو دما قدامي منستر السودان نكل تمعلتا زمد دبعودة تاقواريسو ناب هاجرو تمليسو قدامي منستر السودان عبد الله حمدوك وناوي أبومبر نايتين شمون تهاجرات مبرا أفريقيا زحقوفه زوبا ودب إيجاديو بريزيدنت رئيس محدار سوماليلاند موسى بيحي عبدي أب كينيا ناي 3 معلتات وقعوا ناي سرح مبصح يكايدالو اتي بريزيدنت بعسر 3 تحساس ناب نيروبي دحر مئتو أب قدايتي مس فدرالو منجس سومال تخسيت زلو مسحب متكور مس بريزيدنت كينيا أهورو كينياتا كم زتيو مع كنات زينا حبيرن بريزيدنت نايت رئيس محدار أب كينيا وقعوي أكبابلا زقبر اللزلو أب منغو كينيان سومالن صنح مسحب ناب زلعلة أرزو أبز بزحليو كينيا أوشتاو قداي سومال بمئتواز وكأس فدرالو منجس سومال بفلاي مس رئيس محدار جوبالاند نزلوا طبق متأسساري زكاوم مرجان مكياد أمدلاوات تركب سومال بريزيدنت رئيس محدار جوبالاند أحمد مادوبي أبتي هاجراو مرجان خيساتف بكينيا كمزت دفافئة تخصص أحمد مادوبي سراويت فدرالو منجس سومال كاب كتما جيدو كيوتسه اتا كلل أبت مرجع كمزي تستاتف يافليتو مبصح بريزيدنت نايكال كاب السومال استفنجلت رئيس محدار ناب كينيا دما أب لعلي فدرالو منجس سومال توسخي قطع فتيرو يركب أبزوان زي سومالن كينيان أمباسادراتن بمسحاب دبلوماسيا وركباتن أزحتي لن ينزلوا كبرات تختاتلتنا أبزي زحلفة سلستقنة زعرفة كخب تتصاوتاي كعس سجري بلانيتنا زنبرة أرجنتيناوي دياغو أرماندو مارادونا بدرجة كلبن هاجرن أب عودي كعس سجري نزنبروا بركتوها ملكيتنا بأزيو حس أرز بلا ملكع أب كل كفالات أغربنا لكم نيرنا أبزي نايلومي سالساي كفال دما مسدقون أنستون نزنبروا ركبن زمدنان كندسينا نمكتالكم بخبرات نحتت
ማራዶና ኣብ ህይወቱ ብሓደ ሸነኽ ወገን ውፅዓትን ድኻታትን እኳ እንተነበረ ብክቱር ዙረት ምሕሻሽን ምዝውታር ጎዳእ ወልፍታትን ግን ይሕመዩ ንኣብነት ምስ ደቂ ኣንስትዮ ዝነበሮ ርክብ እንተዳሪና ፈለማ ምስታ ንንውሕ ዝበለ እዋን ብሕፀ ምሳት ፀንሐ ክላውድያ ቪላፋኒዩ ብ7 ሕዳር 1989 ኣብ ከተማ ቦነስ ኤረስ ብወግዒ ተመርዒዩ ክልቲኦም መጻምቲ ክምርዓውን ከለው ድሮ ዳልማ ኔርያን ጂያኒን ዲያራን ዝበሃላ ክልተ ዋልድ ወሊዶም ነበሩ ዳልማ ተዋሳኢት ክትከውን ከላ ኣብ ማሕበራዊ ሜድያ ኣስታት 715,000 ሰዓብቲ ዘለውዋ ጂያኒና ከዓ በዓልቲ ቤቱ ንኣርጀንቲናውያት ቃዒ ክለብ ማንቸስተር ሲቲ ሰርጂዮ ኣጉዌር ዝነበረት እያ ንሳን ኣጉዌርን ቤንጃሚን ዝተባሃለ ቆልዓ ወሊዶም ድሕሪ 4 ዓመታት ምስ ተፋትሑ ማራዶና ንኣጉዌር ቦጅባጅ ብምባል ብፀርፊ ተሳሂልዎ ነይሩ ዲያጎ ካብዛ ክልተ ቆልዑ ዝወለደትሉ ሒሙኡ ቪላፋኒ ኣብ 2004 ብወግዒ ተፈላልዩ ክልቲኦም ፍቁራት ዋላ እኳ ይፋትሑ ዳ እምበር ድሕሪ ፍትሖም ኣብ ዋንጫ ዓለም 2006 ጀርመን ሓዊስካ ኣብ ዝተፈላለየ ቦታታት ብሓባር ይረኣዩ ነይሮም እዮም እዚ ዝተጠቕሰ ናይ ፍትሕ መስርሕ እናተኻየደን ከሎ ማራዶና ነቲ ኣብ 1986 ኣብ ኔፕልስ ኢጣልያን ከሎ ዝወለዶ ዲያጎ ሲኞግራ ዝተባሃለ በኽሪ ውላዱ ወዱ ምዃኑ ብዕሊ ተኣሚኑ ኣዲኡ ንሲኞግራ ማለት ክርስቲያና ካብቲ ኣብቲ እዋን እቲ ኣብ ከተማ ኔፕልስ ምስ ክለብ ናፖሊ እናተፃወተን ከሎ ከም ኣምላኽ ዝረአ ዝነበረ ማራዶና ወዲ ከም ዝተበኮረት ኣብ መስኮት ቴሌቪዥን ብምቕራብ ሓቢራ ንሳ እዚ እትርእይዎ ዘለኹም ቆልዓ ውላዱ ንማራዶና እዩ ይኹን ዳ እምበር ከም ወዱ ክፈልጦ ኣይደለየን ኢላ ብምንፅርፃር ጉዳያ ናብ ቤት ፍርዲ ኣብፂሓቶ ማራዶና ሲኛግራ ኣይወደይን ኢሉ ዝከራኸር እንተዳ ኮይኑ ንመጎቱ ብዲኤንኤ ክረጋገጽ ብቤት ፍርዲ ኔፕልስ ንዝቐረበሉ ጠለብ ክቕበል ብዘይምኻሉ እቲ መጋባእያ 1993 ማለት ድሕሪ 6 ዓመታት ሲኛግራ ወዲ ማራዶና ምዃኑን ኣቡኡ ድማ ቀለብ ቆልዓ ክህብ ግዴታ ከም ዘለዎን ወሲኑ ካብቲ ዘገርም ኣብዚ እዋን እዚ ምስ ክለብ ቪላ ሊቶሪኖ ዝፃወት ዘሎን ንሃገራዊት ጋንታ ኢጣልያ ትሕቲ 17 ዓመት ድማ ወኪሉ ዝተሰለፈን ሲኛግራ ነብኡ ወዲ 17 ዓመት ምስ ኣኸለዩ ብኣካል ረኺብዎ እዚ ድማ ኣብ 2003 ኣብ ኢጣልያ ክኸውን ከሎ ማራዶና ንምዝናይ ኣብ ሓደ ክለብ ጎልፍ ይፃወተሉ ኣብ ዝነበረ ግዜ ብዘያፍልጦ ወላዲኡ ትምህርቲ ጎልፍ ክወስድ ስለ ዝደለኹ ከጣይቕ ብምባል ናብቲ ክለብ ኣትዩ ጸኒሕኻ ማሕንሳብነት ሜዳ ዘወር እናበልኩ ክሪዮ ብምባል ናብቲ ኣብኡ ዝነበሮ ሜዳ ኣቕኒዑ ማራዶና ምስ ሲኛግራ ጎፍ ንጎፍ ኣብ ዝተረኸበሉ ውላዱ ሓደ ተራ ክታም ዝደለየ ደጋፊ ስለ ዝመሰሎ ብዙሕ ፋዕራ ከይሃበ ሸለል ኢልዎ ጉዳይ ፀወቱ ክቕፅል ተበጊሱ እኳ እንተነበረ ወዱ ምዃኑ ምስ ተነግሮ ግን ተመሊሱ ረኺብዎ ማዕከና ዜና ኣርጀንቲና ከም ዝሕብሮ ኣብዚ እዋን እዚ ጳጳስ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ዓለም ዘለው ኣርጀንቲናዊ ፖፕ ፍራንሲስ ኣብ 2007 ንማራዶና ንሲኛግራ ወግዓዊ ኣፍልጦ ክህብ ተላብዮሞ ንስኻ ለብዎም ተቐቢሉ እንተኾነ ግን ጠበቃታት ማራዶና ነዚ ብህሎ እዚ ብምንጻግ ብዘይ ጸቕጢ ብተበግሱ ከም ወዱ ከም እተቐበልዮም ዝምግቱ ኣብ ወርሒ ነሓሴ 2016 እውን ዲያጎ ኣብ ኣርጀንቲና ኣብ ቅድሚ ጋዜጠኛታት ቀሪቡ ንሲኛግራ ኣዝየ ዘፍቅሮ ልክዕ ከማዩ ብምባል ዳግማይ ብዕሊ ከም ወዱ ፈሊጥዎ እዩ ዲያጎ ብጉዳይ እዚ ሕጂ ዲያጎ ኣርማንዶ ማራዶና ጁኒየር ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ሲኛግራ ጥራይ ኣይኮነን ናብ መጋባእያ ተመላሊሱ ጃና ንዝተባሃለት ጓሉ ዝወለደት ቫለሪያ ሳባይለይ እውን ኣብ ቤት ፍርዲ ገቲራቶ እያ ዲያጎ ካብ ሓዳሩ ወጻኢ ብሕቡእ ምስ ሳባላይ ይዛወር ከም ዝነበረ ብዙሓት ቀረብቱ ይፈልጥዮም እዛ ጓል 18 ዓመት እንከላ ንፋልማይ ግዜ ዝተላለየቶ ጎርዞ ካብኡ ድቂ ሒዛ ከም ዘላ ምስ ሓበረቶ ግን ሕቑ ይህብዋ እዛ ጎርዞ ብ4 ሚያዝያ 1996 መዓልቲ ሕርሲ ኣኺሉ ንጃና ወለደት እታ ህፃን ብሽም ማራዶና ክትፅዋዕ ብሕውነታዊ መንገዲ ዝገበረቶ ጻዕሪ ፍረ ስለዚሃበኻ ናብ ቤት ፍርዲ ኣምሪሓ ኣብዚ ጉዳይ እውን ማራዶና ከም ኣብ ጉዳይ ሲኛግራ ወዱ ዝገበሮ 3 እዋናት ናይ ዲኤንኤ ምርመራ ከካይድ ዝተገብረሉ ሕቶታት ኣይተቐበሎን ኣብ መወዳእታ ኸ 1999 እቲ ነዚ ጉዳይ ዝተኸታተለ መጋባእያ ሳባይለይ ንዘቕረበቶ መርትዖ ብምርኣይን መሰኻክር ብምስማዕን ዲያጎ ኣቦ ጃናዩ ብምባል በይኑ ጃና ምስ ኣዲኣ ሕጉስቲ ኮይና ብፅቡቕ እኳ እንተዓበየትን ንማራዶና ኸ ብዙሕ ኣቓልቦ እንተዘይገበረትሉን ነዝነበራ ናይ ኣቦነት ፀገም እናልዓሉ ዝተፈላለዩ ሰባት ስነ ኣእምሮኣ ይጎድእዋ ነይሮም እዮም ጃና 15 ዓመት ምስ መልአት ኣዝያ ተፍቅሮ ኣቦ ሓጓ ብሞት ካብዚ ዓለም ተፈልዩ እዚ ተረኽቦ እዚ ኸኣ ኣብ ልዕሊ ኣቦኣ ንዝነበራ ኣረኣያ ንኽትቅይር ደሪኽዋ ደቂ ሰባት መወቲና ንሱ ከይፈለጠኒ ኣነ ድማ ከይፈለጥኩ ካብዚ ዓለም ክንሰናበት ማሕረ ኣይኮነን ወላ ን10 ካልኢታት እውን ይኹን ቆሊሕ እንተንበሃል እኹል እዩ
ኢላ ብምሕሳብ ንማራዶና ክትረክብ ብልቢ ተበጊሳ እንተኾነ ግን ንወላዲኣ ብኣካል ክትረክብ ዝሃለኸቶ ሃልኪ ቀሊል ኣይነበረን ትልማ ክኸውን 3 ዓመታት ወሲዱላ ብዙሕ ግዜ ደብዳቤ ጽሒፋትሉን ንቐረብቱ እውን ከም ኣማለቲ ሊኻቶምን መርገጺ ማራዶና ግን ዝልወጥ ኣይነበረን ጃና ነቲ ጻዕሪ ካብ እትጅምሮ ድሕሪ 3 ዓመታት ኣብ መወዳእታ 2014 ማለት እዩ ምስ ኣድያ ኣብ ጎደናታት ፓሌርሞ ዝተባለ ናይ ከተማ ቦነስ ኤረስ ከባቢ ሓቢረን እናተዘዋወራን ከለዋ ሓደን ወላዲታ ብቐረባ ዝፈልጥ ጋዜጠኛ ማራዶና ኣብ ካኒታስ ዝተባለ ማእከል ጂምናዝየም ከም ዘሎ ሓበሬታ ሂብወን ሳባላይን ብዲያጎ ኣዝያ ቂሕራ ብምንባራ ግደፍዮ ባዕሉ ይፈልጥ ኢላ ዙረታ ንኽትቀጽል እኳ እንተተበገሰት እታ ናይ ሕጊ ምህርቲ ዝኾነ ጃና ግን ስጋ እንተወደቐት ሓመድ ሒዛ ትትንስእ ኮይኑዋ ነዲኣ ምስኣ ክትከይድ ኣሚናታ ኣብቲ ጂምናዝየም ምስ በጽሓ ነቲ ተቐባሊ ጋሻ ንማራዶና ደልየን ከም ዝመጻን ክረኽቦ ከም ዝደልያን ገለጻሉ ጃና እቲ ኣተኣናጋዲ ናይ መልእኽትና መልሲ ሒዙ ክሳብ ዝመጽእ ዝተጸበኽወን 10 ደቓይቕ ናይ ህይወተይ እተን ዝነውሓ ሰዓታት ነይረን ትብል እቲ ልኡኽ እወታዊ መልሲ ሒዙ ምስ ተመልሰን እቲ ን3 ዓመታት ላሕ ዝበለቶ እዋናት ኣብ ቈጽሪ ከየእተወት ከም ብተይ ዓንዲራ ኣደንጓልን ናብቲ ማራዶና ዝነበሮ ክፍሊ ምስ ኣተዋ ፈለማ ማራዶና ንሳባላይን ኣብ ሕቑፉ ብምእታው እናነብዐ በዲለክየ እሞ ኣይተሓዝለ ይበላ ቀጺሉ እውን ንጓሉ ብተመሳሳሊ መንገዲ ንበደለይ ይቕረበልለይ ብምባል ልመኑ ቕረበ ኣብዚ ህሞት ጃና እቲ ንዓመታት ዝቖሰለ ልባ ብቕጽበት ክፍወስ እንከሎ ከም ተሰማዕ ተዘንቱ ኮፍ ምስ በሉ ዲያጎ ንጓሉ ሰዓማን ዕድሚኣ ሓተታን ጃና ስማን ዕድሚኣን ምስ ገለጸትሉ ኸኣ ብወገና ብዙሕ ሕቶታት ኣቕረበትሉ ናይ ፈለማ ምሕጽንታ ድማ ምስቲ ብዶን ወይ ከዓ ቺቶሮ ዝፍለጥን ኣብ 2015 ኣብ መበል 87 ዓመት ዕድሚኡ ዝዓረፈን ወላዲኡ ንዓኻ ኣባሓጓ ዝብጽሓ ሽማግሌ ንከራኸባ ነበረ ንጽባሒቱ ድማ ጃና ምስ ኣባሓጓ ጥራይ ዘይኮነ ምስ ኩሎም ቤተሰብን መቕረብን ማራዶና ብምልላይ ተፈሲሃ ውዓለት ካብዛ ዕለት እዚኣ ንዳሓር ጃና ካብ ማራዶና ብዙሕ ኣይረሓቐትን ብተደጋጋሚ ሓሚሙ ሆስፒታል ይኣትወሉ ኣብ ዝነበረ እዋን ካብ ጎኑ ከይተፈልየት ምስ ኣሕዋታ ብምዃን ተኣልዮን ትከናኸኖን ነይራ ንሳን ወላዲኣ እቲ ውልቃዊ ባህርያቱን ጸገማቱን ከም ዘለዎ ኮይኑ ሓያሎ ሰባት ዘይንሶም ክመስሉ ብዙሖም ዝጽዕሩ ኣቦይ ግን ዋላ እኳ ኣብ ዓለም ኣዝዩ ውሩይ እንተኾነ ካበይ ከም ዝመጸ ማለት ናይ ድኽነት መሰረቱ ብፍጹም ኣይርስዕን እዩ ብምባል ናይ መስሉይነት ባህሪ ስለ ዘይብሉ ተድንቖ ነቶም እዚ ኩሉ መዋእልኪ ክሒዱክ ነይሩስ ከመይ ጌርክ ማዕረኽ እንደዚ ዝኣክል ዓብ ፍቕሪ ትህብዮ እናበሉ ብኣግርሞት ንዝሓትዋ ቀረብታ ኸኣ ማራዶና ኮንካ ምንባር ኣዝዩ ኣጸጋሚ እዩ ማዕርቲ ዝነበሮ ረዚን ስም ብረዘንቲ ጸገማት እውን ሓሊፉ ደቂ ሰባት ጌጋ እናፈጸምና ኢና ንነብር ማራዶና ኸኣ ከም ኩሉ ሰብ ብዙሕ ጌጋታት ፈጺሙ እዩ እንተኾነ ግን እቲ ዘገድስ ጌጋኻ ምእራም ስለ ዝኾነ ንጌጋታቱ ክእርም ይፍትን እዩ ንዓይ እውን በዲሉን ነይሩ እዩ ይኹን እምበር ኣብ ዝሓለፈ ዓመታት ነቲ ዝነበረ ጸገም ፈዊስዎ እዩ ኩልና ንጋገ ኢና ካብ ህይወት ከዓ ንምሃር ዝብል መልሲ ብምሃብ ኣፎም ኣትሒዛቶም ዲያጎ ፈርናንዶ ሕሳስ ልደወዱ ንማራዶና እዩ ኣብ 2013 ድማ ካብ ኣፍቃሪቱ ንዲያጎ ቬሮኒካ ኣዮዳ ተወሊዱ ኣብዚ እዋን እዚ ወዲ 7 ዓመት ዘሎ ፈርናንዶ ዋላ እኳ ከም ኣሕዋቱ ናብ ቤት ፍርዲ ዝበጽሐ ናይ ኣቦነት ኣፍልጦ ጸገም ተዘይነበሮ ኣብ ማህፀን ኣዲኡ እንከሎ ወለዱ ስለ ዝተፈላለዩ ኣብ 2019 ዓመተ ምህረት ኣብ ሜክሲኮ እዩ ንመጀመርያ እዋን ምስ ኣቦኡ ሓቢሩ ዕለተ ልደቱ ከኽብር ክኢሉ ኣብቲ እዋን ክልቲኦም ኩዕሶ እናተጻወቱ ዘርኢ ቪድዮ እውን ኣብ ፈቕዶ ሶሻል ሚድያ ተዘርጊሑ ነይሩ ኣብ ዝመጽእ ወርሒ ለካቲት 8 ዓመተ ልደቱ ዘብዕል ፈርናንዶ ማራዶና ብምሕላፉ ደጊሙ ምስ ወላዲኡ ኮይኑ መዓልቲ ልደቱ ኣይክጽምብልን እዩ እዚ ቆልዓ ኣቦኡ ንምንታይ ኣብዚ እዋን እዚ ንግሆን ምሸትን ኣብ ፈቕዶ ዝተፈላለየ መደበራት ቴሌቭዥን መዓልታውን ብብዝሕን ይርአሎን ከምኡውን ሞት እንታይ ምዃኑን ዋላ ሓንቲ ከም ዘይርድኦ ወላዲቱ ቬሮኒካ ትሕብር መምህር ስፖርት ዝኾነት ጓል 43 ዓመት ቬሮኒካ ብተወሳኺ ማራዶና ኣብ ወርሒ ሰኔ 2019 ኣብ ሜክሲኮ ንዘሰልጥና ዝነበረ ክለብ ዶራዶስ ሓዲጉ ጠቕሊሉ ናብ ኣርጀንቲና ድሕሪ ምምላሱ ምስ ወዱ ብኣካልን ብዋትሳፕ ቪድዮን ጥቡቕ ርክብ መስሪቱ ከም ዝነበረን ሕጂ ግን ፈርናንዶ ንወላዲኡ ብኣካል ይኹን ብዋትሳፕ ቪድዮ ክዕልሎ ብዘይምኽኣሉ ሕዙን ገጽ ከም ዝርእን ምሸት ምሸት እውን ከም ዝበክን ትገልጽ ማራዶና ቬሮኒካ ጥንስትን ከላ ምስ ተጻወቲ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኣርጀንቲና ዝነበረት ሮኪዮ ኦሊቫ ፍቕራዊ ዝምድና ጀሚሩ ድሕሪ 4 ዓመታት ድማ ኣብ 2014 ኣብ ከተማ ሮማ ተሓጺዋ
بدحري حصيوم نتوسخ 4 عامات حبراوي هو تحليفهم اب 2018 اوليفا مبل 28 عدميا اب تخبرلو زنبرت اوان مارادونا قدمي 45 عدومات نفقاريتو المازاوي قلبيت بممطاو مرعا نخغبرو طلب اغريبولا نساون احنا غتون حرايلاتو نعدومات كا ناي حجي يخون نايزل عالم تمنيتي مس دياغو حغوستي كوينكا منباريو بمبال كوتور دستا اكافيلاتهم انتقونا جن دحرزي أقاتامي نويح كيتصنحن أمر عكي بصحن مالت دحري حموش توارح فيرونيكا كابتي كابا بعسران شعاتن عمتا زعبي مارادونا كابتنسو زعد دقلا من بريوم زنبري جزا سلسة غوغوتو زخونا يخون قولعا كيف ريو ركبهم أبكعو مراحي كوبا زنبري فيدل كاسترون مارادونان طبوق محزنتو نيروم مرأيا نايزون مارادونا مسلي كاسترو أب دانغو توكيتو نيرو بتوسخون كاب 2000 كساب 2005 اب زنبره غيزي كاب ولفي كوكاين زناقف حكمنا ورديت نمركابن تحدثو وي ريهابيليتيشن نمغبارن اب كوبا قليل زيكون اوان تقميطيو ابز اوان كاسترو نعركوب تدغاغامي صوعو كم زنبرن بزعبا بوليتيكان سبورتن يعللو منبارومن ينغريو اب 2019 ناي دياغو طبقا ماتياس مورالا اتي كوكوب ارجنتيناوي اب كوبان كلو كاب كل تانستن زولدوم سلسته قلعو جوانا لون فاجيلوتن كم دوق وقعوا افلطو نمهب ناب كوبا كم زغعز افلطو نيرو قدم زوقعوا مغلص زي حدا عمتا بيلون اتطبقا مارادونا اب كوبا نويح اوان سل تقمطن بزي حداركا نبينو سلازنبرن بزعبا كوبا يفرحي حدا قلع طراي كون تسفا قبر بمبال سقاتو مس حدا مربر تلفزيون اب زغبرو قال مطيق غليص نيرو مزوم سلسته مارادونا بعلي كم دقو زفلطوم ولدات بقطري شمونته كم زبصحو تفلته حنتي كابدقو مالت جانينا ناوغيرو بعلت بيتو نبر اب انستغرام ابوي حنت ملئتي غانتا كعس اغري كتهنت سلسته قلعو يترفخا اجوخا نمغبارو يكاليو بمبال اب انستغرام چريغا سانتياغو لارا زبهل غوبزن ماغالي جيل اتبهل غورزون ولاديو مارادونا كم زخونه بمحبار قدم موتو حقاو مسرح جميروم نيروم بفلاي لارا نتي قدمي موت مارادونا جمرو غداي معلبن مغبار دحري حلفتو بمنقد طبقو غيرو ريسا مارادونا تفاحرو ناي دي ان اي مرمرا كايدلو طلبو نا بيت فردي اغريبلو لارا اب 2001 اب ارجنتينا يتولدو اديو اب سرحات مسلافن موديلن اتنطف ناتاليا غارات تبال كوينا نلارا كتبو كورنكلا قال 19 عامت نيرا دحري 4 عامتات جن بزحدرا ناي سامبو حمام منشرو هيوتاسينا اب اففيت موتن كلا جن مارچيلو لارا نستبهله اب توانتي مصامدا زنبرن نودا دما زعبين ابوداي مارادونايو حدرخا امتو جبر بمبال تلابياتو قدم قل عامتات لارا اب تلفزيون قريبو ناي كل غيزي ابوي مارچيلو لارايو انتقونه جن ناي بحقي ولادي دياغو مارادونا مخانيو تنغيرني ملكعين تريتين نعو يزمسل بنصارو مارسيلو كطمتون كلخو بفصوم اين مساسلنينا نغودما كمزي زامسل سمعيت حسكا كتبرابر صبق ايكونن ودا 13 عامت كلخي بزعبا ز غداي زفليطه اغاطامي ناب غزانا خدكو اب حدا مشطا غازيطاتن مصيحتاتن اب لعلواي جبر حدا مصيت سالي مارادونا اب لعلي اب تحتيخا ناتيريه كاب امنا سمباده اب تمصيت انتاي يغبر اللهو الى نغزا ارسي حتتكوا بغيا نابيتنا بمخادكا نمارسيلو ان لالاكو زرأخو نغركو نسو بوغنو كلو حدا بحدا زرزيرو يعللني اب موداتخا ناي دي ان اي مرمرا كغبر تفتينو كم زنبرن كم زي سلطن حبيرني دحر مبالو مارادونا كم ودو نخا امنلو محصنتا اقربو اب زحلفه كلته كفالات كم زنتنايو مارادونا اب كعس اغرن كم تصاوتاينا سلطانن كمون اب نغداوي موعوعن كالوت وعلاتن ب10 مليونات زقصر تورنعات عوتاتن فينانساو صغاتاتن يحفز نيرو يخون دا امبر استفلالي صبصابات كم زحبرو كباب $100,000 طرايو غديفو اب حدا اوان حدا كابتوم زلعله ገንዘብ زخفلو سبورتاوያን يعلمنا زنبره دياغو ببغزيو نزخعبتون زدلبون ገንዘብ اب عص فارس مستن دقنستيون كم زرو ينغرلو ازي هون دا امبر كالوت وغناتون ازي اب 3 عامت عدميو زعرفه قرسي كعس اغر زخونه اب ارجنتينا سويزرلاند دوباين كالوت هاغراتن كساب 37 مليون باوند زغمت كم غزازا امسله زين كساقاس نبرتن طره ገንዘብ كم ودما مسل زنا وي ايميج رايتس مس كوبانيا مفر سبورت بوما كوبانيا كوكاكولان كالوت تكالاتن زختمو وعلات زتفلالي مغايص سلماتات مكاين كالئن بدحريو كم زحدقه يزربلو
ኣብ ዝሓለፈ ዓመት ዲያጎ ምስ ሓንቲ ናይ ዩቲዩብ ቻነል ኣብ ዝገበሩ ዕላል ነዚ ዓለም ሓዲጉ ክኸይድ እንከሎ ኩሉ ሃብቱን ጸጉኡን ንትካላት ግብረ ሰናይ ወፊዎ ክኸይድ ምዃኑ ቃል ኣትዩ ነይሩ። እንተኾነ ግን እዚ ብሕጊ ኣርጀንቲና ፍቑድ ኣይኮነን። ሕጊ ሃገር ሓደ ሰብ ሓደ ስልሲት ናይ ሃብቱ ጥራይ ንግብረ ሰናይ ከውርስ ከም ዘለዎ እዩ ዝእዝዝ። እቲ ዝተረፈ ክልተ ስልሲት ከዓ ብጽሒት ናይ መጻምትን ውሉዳትን ይኸውን። ብዘይካዞም ኣቐዲምና ዝጠቐስናዮም ዲያጎ ብዕሊ ዝኣመነሎምን ዘይኣመነሎምን 10 ሰባት ሓደ ማዕከን ዜና ኩባ መንነቱ ዘይተገልጸ ተወሳኺ ውላድ እውን ወዲ ማራዶና ብምባል ቀሪብሎ። እዞም ብወግዒ ብማራዶና ዘይተፈልጡ 3 ውሉዳት ብርግጽ ደቁ እንተደኣ ኮይኖም ከምቲ ጃኒና ዝተዋዘየቶ ንዲያጎ ሓንቲ ምልእቲ ጋንታ ኩዕሶ እግሪ ኣኺሎሙሉ ኣለዉ ማለት እዩ። ኣብ ርእሲ እዚኦም 11 ውሉዳት 5 ኣሕዋቱ ንማራዶና እውን ካብ ጸጋ ማራዶና ብመልክዕ ውርሲ ንምቁዳስ ኣቤቱተን ኣቕሪበን ኣለዋ። ጋዜጣታት እንግሊዝ ንሓንቲ ማዕከን ዜና ኣርጀንቲና ጠቒሰን ከም ዝብልኦ ዘለዋ እንተደኣ ኮይኑ ድማ ኣብ መንጎዞም 16 ሰባት ዝግበር ናይ ውርሲ ክርክር ተራ ሕጋዊ ምጉድ ዘይኮነስ ርእሱ ዝኸኣለ ውድድር ዋንጫ ዓለም ክኸውን እዩ። ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ኣዳሊናዮ ዝነበርና መደብ ስፖርት ተፈጺሙሎ። ዝመጽእ ሰሙን ክሳብ ንራኸብ ንኹልና በብዘለናዮ ሰላምን ጥዕናን